ڏسي سگهو ٿا هي هر عاشق رسول جيڪو آهي پنهنجي پنهنجي سواري جيڪي آهي تمام بهترين نموني سان سينگاري آهي ۽ اسان به جيڪو آهي ڪوشش ڪئي سي پاڻ جيڪو تيار ٿي ڪري تيار ٿيا بيٺا آهيون. هاڻي ريلي جيڪي آهي ڊان چوڪ وٽ پهچي چڪي آهي. پراڻو ڊان چوڪ جيڪو هيو ڪثير تعداد ۾ عاشقان رسولان جي جيڪو آهي انهن جي شرڪت به ڪئي آهي ڏسي سگهو ٿا هزارن جي تعداد ۾ جيڪا آهن ماڻهو هن ٽائيم پاڻ کي سنواري سينگاري جيڪو حضور پاڪ جي شان ۾ جيڪو آهي تمام پرجوش جيڪي آهن نعري بازي ڪئي وڃي پئي ڇو جو آمد سرڪار جو ڏهاڙو آهي اڄ 12 ربيع الاول آهي عاشقن پاڻ کي سبز جهنڊن سان، سبز بيجن سان، سبز پٽين سان جيڪو آهي انهن سنواريو آهي ۽ پوري شهر کي جيڪو آهي هن ٽائيم ڪنوار وانگي سينگاريو ويو آهي. سرڪار جي جيڪو آهي جهنڊن مبارڪن سان سجايو ويو آهي. اسم مبارڪن سان جيڪو آهي اسم مبارڪ جيڪا آهن اهي سيڪورٽي جي ڳالهه ڪئي وڃي ته ڏهرڪي پوليس سان گڏوگڏ رينجرس جي به جيڪو آهي هن ۾ سيڪورٽي ڪئي وئي آهي ۽ گڏ ايمبولنس آهي. ايمبولنس به ڏني وئي.